سلام كبرات خطاتلتي لاندا ريبورت ملقيتات بهايم لو ما أنتي بزعبا جازيت إنيا يوهانس برهانة أبيلو كنبيلنا كنوجع بقد متمالي كم استأثر أب محبرة مرخبو مزرعربو خوين نيريم كم زفلات يوهانس برهانة أب تجري تلفزيون نقلي عسرت سلست عمتات كاب ريبورتر نت كساب دايركتر ما أخل زينة تتكال خوينو زسارح يوم يوهانس كميت أسيرو كل تمعلتي أبيت أنيحو أبيلهم بجزء دما ببوليس انتفتش سدرو انتاي بلو بفلاي بدك وزنبر سمعت انتاي يمثل نبيت فردخه قريبو دو زبلن بزعبا مسو استتحازو قدات يوهانس خ مني زبلينا كنوقع كابز اسر خلته معلت خوينلو كم زفلت لو ما انتي كلاي معلتيو بقد مالي ربع تاثيرو لو ما انت عربلو لو ما انتي دما بعل عيد الفطري بزغاطامي نامنتي اسلمنا رحوس بعل عيد مبارك نبل ندلي سنا بعل كون لكم دما نمنه እዚ بعل زي ግን لو ما انتي يوهانس كريو كلنا لو ما انتينا بيت فرد قربلو زنبر 48 ساعات ناي مقرب عدلو زطبب مخاني تنغيرو لزلم غنا بوليس نا بيت فرد قربلو زخل تمالون عدل كم زنبر يو تفليطو زلم بعل مخنيات مغبار مبال صباح دما قدامن سنبتني مزتحيزو بزعبا يوهانس زلو ناي بيت فرد كيدتات قريبو دو نمنتاي خزي قرب زبلو كنرينا اب سومزي زي معدال خوينو بزعبا ما أسرتي نايستفلالي أكلاتنا زيناتات نقرب زلنا نتوم دمص زيبلم دما دمص نمخوانيو نفتن زلنا غازطنيا يوهانس برهانه منيو بزبل كنوغا غازطنيا يوهانس برهانه تعافين كم سوسده مسخاخر عيني حبيرم نيرمم مسارحتو مالتيو بقدم تمال ربع تشعته مغابيت 2018 عامه مرت اماسيو كبابي 11 ساعات كبابي اب كتما مقلب اب سرحلو تግራይ ቴሌቪዥን مالتيو كاب وصيو اب كباب عدشم دحون مركب بزبال ريستورانت مس مسارحتو اتيو ابت بوتا دما سيفيل استخدنو سبات حدا ግዜ كنزاربك ካብ مبال وسيدم حدا ግዜ كنزاربك كايلم بزوسدو توم سبات بسونتهم ገዘፍት مخانم سيفيلاو خدان ጥራሕ زتخدنو እታ زوسدቶ መኪና ድማ ታርጋ ከም ዘይነበራይ مسارحتو زاربو ምስ ዮሐንስ خلته مسارحتو يم نيرم ካብአቶም ተሓደም ናብኢኹም ተወስድዎ ዘለኹም ኢሉ ሓቲቶም ነይሮ ነቶም ዝወሰድዎ ከነዛርቦ ኢና ዝብል ጥራሕ ምላሽቦም በታ ታርጋ ዘይነበራ መኪና ሒዞም ሰቂሎም ከም ዝወሰድዎ ይምፍላጥ ተኻኢሉ ዘሎ ኣብቱ ዋንድማ ናይ ቀረባ ዝኾኑ ሰባት ናይ ዮሐንስ ዝኾኑ ቀረባ መሳርሕቱን መሓዝቱን ተኣሲሩ ሊኸውን ኢሎም ዝገመቱ ኣብ ክፍለ ከተማ ሓወልቲ ዝርከብ ፖሊስ ጣብያ ከይዶም ሓቲቶም ነይሮም ኣብ كابو زغرب دما عيدر كفله كتما يو نا عيدر كفله كتما بوليس طابع تاثير دو يخون زبل كحاتو فتينن منيرم جن ابتم كلتيام كفلات كتما زركبو بوليس طابعات كرخبو كم زي خاليو كم زي كرخبو كم زي خاليوم زغلصو يوحنس حزب زيلو ابيلو نابي خطوسيدو زبل كنرينا قدمي يوحنس كمنيو يوحنس برهانه من يزول يوحنس ناب غزن سنتو اب وج ايتي ارترا تسليفو نيرو زتواغي وابتشعوان اب اغرون موغات كم زبصحو ينغرلو بدحريو دما ناب تمرتي تمليسو اب يونيفرسيتي حواسا بقانقوان سنه صحفن تمريقوم اب دمصو ያን دما سرح ጋዜጠኝነት ጀሚር قصيل دما اب تግራይ ቴሌቪዥን ካብ ሪፖርተርነት ቀድሚላ ከም ዝገለጽና ክሳብ ማእከል ዜና ዳይሬክተርነት ዝሰርሐ የኑ ዝሓለፉ 13 ዓመታት ካብ 2005 ዓመት ተምር ጀሚሩ اب تግራይ ቴሌቪዥን እና ሰርሐ ዝርከብ ፖለቲካዊ ህይወቱ ቀንዲ ደጋፍ ህወሓት ምዃኑ ይንገረሉ ነይሩ ዮሐንስ ደፋርን ዘአመኑሉ ፊት لفيت زاربي فيت نفيت حسابو زغلص مخانو محازتو يمسكرلو بزو حساب دما اب محبراو مرخبو بفلايبتي ناي محبراو مرخبو محبرسب زفلطو نيوحنس اب 2010 عامه تمرت ابوان كرامات مس ويزرو علامات زتبحالا اناي اب بيرو غداي دقنستو زسرحا لعلويت مرارحا ن تلفزيون اي تلفزيون قطا زته ناكايد نيرو نودبات بوليتيكا تግራይ ዘይረብሑ ካባባያን ንትግራይ ዝረብ حساب ዘይብሎም ዝብል ጸለመን ጸርፍታትን ዝበዝሖ ዝተሓዋወሱን አዘራራብ ዘተ በመቅራቢው ኣብጭዋን ዝፍለጥ ዮሐንስ ዝፈልጥዎ ሰባት ማለት እዩ ኣብ ማሕበራዊ ሚድያ ድማ ከቢድ ውግዘት ይበጽሐሉ ዝነበረ እዋን ነይሩ ድሕርቲ ዘተ ውስናት ዋርሕ ድማ ኣብ ትግራይ ኩናት ድሕርም ጅማሩ ቀዲሞም ናብ ገድሊ ካብ ዝወጹ ሰሞያ ሚድያ ሓደ እዩ ኣብ በረኻታት ትግራይ ድማ ዜና ቀዲሞም ይሰርሑ ካብ ዝነበሩ ሪፖርት ይገብሩ ካብ ዝነበሩ ሓደ ዮሐንስ ብርሃነ ላሉ ሁሉ ድማ ቀዲሙ ሽሙ ግልጽ ገይሩ
ዮሐንስ ብርሃነ ካብ በረኻታት ትግራይ ብዝብል ሪፖርት ይቀርብ ነይሩ ዮሐንስ ካብ በረኻታት ትግራይ ኣነ ዝክሮ ብፍላይ ድማ ኣብ ከባቢ ሰግሊ ዝነበረ ምስ ሰራዊት ኤርትራ ሰራዊት ትግራይ ይካይዱ ዝነበረ ውግእ ኣብቲ ወርሒ ጥሪ ዝነበረ ውግእ ዮሐንስ ሪፖርት ከቅርብ ከሎ ካብ በረኻታት ትግራይ ሽዑ ይዝክሮ ነይረ ጸብጻቡ ይቀርብ ነይሩ ሽዑ ገና ሰራዊት ትግራይ ኣብ ምውዳብን ኣብ ምትእኻብን ዝነበረ እዋን እዩ ንህዝቢ ድማ ጽቡቕ ምልዓል ዝፈጠረ ምንቅስቃስ ሰራዊት ትግራይ ናብ ህዝቢ ክበጽሕ ዝገብሩ ጸብጻባት ይቀርብ ነይሩ ኣብ ወርሒ ጥሪ 2013 ዓመተ ምህረት ናይ ሰራዊት ትግራይ ምስ ሰራዊት ኤርትራ ዘካየዶ ዝነበረ ውግእ ብግልጺ ኣብ ሚድያ ይቀርብ ዝነበረ ድሕሪ 21 ሰነ 2013 ዓመተ ምህረት ድማ ናብ ማእኸል ዓደብ ዝነበረ ገስጋስ ካብ ከባቢታት ጭፍራ ኣብ ካልኦት ከባቢታት ዝነበረ ውግኣት ድማ ኣብ ቀረባ ኣብ ማእኸል ውግኣት እዩ ጸብጻባት ይቀርብ ዝነበረ ተባዕ ጋዜጠኛ ምዃኑ እዩ ዝረበሉ ካብ ኣባልነት ውድብ ከም ዝለቀቀ ንሕወሓት ድማ ንቐፌታታት ምቕራብ ጀሚሩ ምንባሩ እዩ ዝግለጸሉ ብፍላይ ነቶም መራሕቲ ሕወሓት ንቐፌታታት ይቀርብን ኣትሪሩ ምቋም ጀሚሩ ምንባሩ እዩ ዝዝረበሉ ዳይሬክተር ማእኸል ዜና ቴሌቪዥን ትግራይ ኮይኑ እናሰርሐ ጸንሐ ዮሐንስ ብርሃነ ረቡዕ 9 መጋቢት 2018 ዓመተ ምህረት ድማ ኣብ ከተማ መቐለ ኣብ ቴሌቪዥን ትግራይ ዝሰርሐሉ ከባቢ ናብ ዓዲ ሽምድኾን ኣብ ዝወስድ መስመር መርከበ ዝበሃል ሬስቶራንት እዩ ምስ መሳርሕቶ ብዝኣተወሉ እዋን ኣብቲ ቦታ ሲቪል ብዝተኸድኑ ሰባት ክእሰር ዝኽኣለ ኣብቲ ዓለትሳ ግና ኣቐዲሙ ዮሐንስ እንታይ በፂሕዎ ብሓድሽ ኣካየዲ ስራሕ ትግራይ ቴሌቪዥን ማለት እውን ኣባዲ ገብረስላሴ ካብ ዳይሬክተር ማእኸል ዜና ከም ዝተልዓለ ተነጊርዎ እዩ ዮሐንስ ኣብቲ መዓልቲ ሱ ማለት እዩ ከም ዝፍለጥ ኣባዲ ኣብ ልሳን ሕወሓት ወይን ዝሰርሐ እዩ ኣብ ጋዜጣ ወይን ቀፂሉ ድማ ቤት ጽሕፈት ሕወሓት ሰሪሑ ቀፂሉ ኣብ እዋን ውግእ ብፍላይ ድማ ኣፍቲ ዕፅዋን ክባን ንድምፂ ወያነ ከም ዝመርሐ ይዝከር እዩ ኣባዲ ብድሕሪኡ ተመሊሱ ናብ ቤት ጽሕፈት ሕወሓት ኣትዩ ኣብ ቀረባ ሰሙናት ድማ ክልተ ቀነ ገለ ክወስድ ይኽእል እዩ ልዕሊ እውን ዝወስድ ኣይመስለንን ናብ ቴሌቪዥን ትግራይ ኣካያዲ ስራሕ ኮይኑ ክምደብ ክኢል እዩ ካብ ቤት ጽሕፈት ሕወሓት ማለት እዩ ኣብ ቴሌቪዥን ትግራይ ኣካያዲ ስራሕ ኮይኑ ተመዲቡ ዘሎ ኣባዲ ገብረስላሴ ኣብ ናይ ፈላማይ ናይ ስራሕ ግዝኡ ድማ ናይ ምትዕራይ ስራሕቲ ዝጀመረ ይመስል በዚ ድማ ንዮሐንስ ካብ መዝነት ተልዒልዎ ካብ ዳይሬክተር ማእኸል ዜና ሚድያ ከም ዝተልዓለ ብቃል ተነጊርዎ ኣብቲ ዓለትሳ ብረቡዕ ማለት እዩ ምሸቱ ድማ ክእሰር ክኢሉ ዘሎ ብጽሑፍ ናብ ዮሐንስ ካብቲ ናይ ማእከል ዜና ኣመራርሓነት ከም ዝተልዓለ ግና ከም ዘይበጽሖ እዩ ዝረኸብናዮ ሓበሬታ ዘመላኽት ኣብቲ ስራሕ ዝተልዓለሉ ዓለት ወዳውን ምሸት እዩ ክትሓዝ ክኢሉ ዘሎ ብታርጋ ዘይብላ መኪና ናበይ ተወሲዱ ዝብል ድማ ንዝተፈላለዩ ትግራይ ቴሌቪዥን ብቅድሚ ትማል ረቡዕ ኣብ ዘውፅኦ ናይ ጽሑፍ ዜና ሰራሕተኛ ኤጀንሲ መራኸቢ ሓፋሽ ትግራይ ዝኾነ ዮሐንስ ብርሃነ 9 መጋቢት 2018 ዓመተ ምህረት ካብ ዝነበረ ቦታ በኣካላት ጸጥታ ትግራይ ተወሲዱ ኣብ ኮሚሽን ፖሊስ ትግራይ ከም ዝተኣሰረ ተፈሊጡ ክብል እዩ እቲ ትካል ኣብ ዘውፅኦ ናይ ጽሑፍ ዜና መግለጽን ዘኣመላኽት ዘሎ ነዚ ክከታተል ከም ጸንሐ እዩ ድማ ገሊጹ ኩነታት መእሰሪው ንምጥላል ናብ ዝምልከቶም ኣካላት ኮሚሽን ፖሊስ ትግራይ ሓቲተ ኢለሎ እቲ ትካል ኣብ መግለጺኡ ኩነታት ንምፍላጥ ኣብ ዝገበሮ ጻዕሪ ዮሐንስ ብገበን ተጠርጢሩ ኣብ ትሕቲ ሕጊ ውዒሉ ኮሚሽን ፖሊስ ትግራይ ነጊሩን ኢለሎ እቲ ትካል ኣብ መግለጺኡ ኮኑ ግና ብናይ ፖሊስ ክዳን ዝተኸደኑ ይነበሩን ናይ ፖሊስ ታርጋ ዝነበራ መኪና ይነበረትን ብወረቐት እውን ናይ ቤት ፍርዲ ወረቐት ኣለና ሞ እንደሌካ ኢና ብምባል ኣይኮነን ተወሲዱ ንደሌካ ኣለና ክነዛርቦ እንደሊ ኢና ብምባል ወሲዶ ሞ ኣብቲ ሽዑ እዋን ብሲቪል ዝተኸድኑ ሰባትን መጠርጠሪኡ ድማ ከይተነገረ እዩ ተወሲዱ ኤጀንሲ መራኸቢ ሓፋሽ ግና እቲ ቅድም ኢለ ዝገለጽ ኩልኩም እዩ ኣፍሊጡ ዘሎ نحن بزجبرنا يوم متصراي كنركلنا يوحنس بربع 11 ساعة عجمشت مستأثرة بتوم مننتهم زي تفلتوا سبات مستوصل مالتيو ناب عيدر أبزركب كوميشن بوليس تجري متصنح بوتالو ناي متصارين مرمران جبنات زتصاريلو حدا معكل بوتالو أب كفلة كتما عيدر زركب نابو كمستوصل يو زرخبنا حابريت ملاقي زلو أبتي مجمرة معلتي بينو يو تأثير نيرو نابو مستوصل بينو تأثيرو أب حدا كفل بينو تيومبو أبتي بينو زنبرو كفل دما مبراحت زي نبرون تألماتن مفرحن بوتا من باريم نوعو مقربو زخون سوات زراربو نجيرمنا أما تنحي زركبو أسرات أب خالي أفت متنحي زركبو خالوت أسرات دما أمبول جزيهم كابدك جزيهم أمبول كمزجات أمولون بوت كفل كبر هلو كمستجبرني تحبيرو تمالي جنا نابتهم خالوت
حموت سبات زسر له كفلي تحاويس وحدير يوحنس تمالي قدم قطر دما اب كبابي دحر محدارو ابتي بين دحر محدارو قدم قطر تمالي ناب غزو نمفتاش ببال اب كبابي دجن بيرو زركب منبر غزو نابو خلته استعطو خلته مرمرتي بتقلال 4 بوليس مسشفر حامشان بمخان نيوحنس حيزوم ناب غزو وسيدم غزو دما كفتش تغيريو يوحنس ابو سلسته قلعيو دقو كاب 6 كساب 1 عمت سعدميم هصاناتيم دق تبعتيم كلهم ابتي غزا ولاديوم بخلته عطوقات تتحيزو انتمص خالوت مرمرتي بولايس ون عجيبو مكمز كلو بتعم تدناغيصوم منبارهم نعون تري دما تربيشو منبارهم زرخبنا حبريت ملخيتو كمز بخيم كمز تدناغيصون نبوم اب زرايلو وان ابتي وان نتغزا فتشوم توم بولايس زرخب ودما لابتوب كمبيوتر فلاش ميمورين حيزوم كمز تملسون فتشوم دما بوطناقوم يوحنسون حيزوم كمز تملسو لابتوب كمبيوترون فلاش ميموريوم دما ناب نمرمر عيلهم كمز وسدوي ناي سرح كمبيوتر اتي موبايل كمبيوتر زنبره موبايل وين تقبيلهم وسيدهم بتقلالا مستم አካላት ጸጥታ ይዘሎ ናይ ዮሐንስ መሳርሕታት ማለትዩ ዮሐንስና ቤት ፍርዲ ክሳብ ሕዝ ከምዘ ቀረበኢና ዘረኸብናዮ ሓበሬታ አመላኺት ዘሎ ሕዝ ክሱውን ብዕለይ ተነገሮን ዮሐንስ ናብ ፖሊስ ተኣሲሩሉ ዘሎ ኣነውን በአካል ኸይደ ሓቲተ ነይረ ክስ ቀሪቡል ካዶ ዝብል ሓተሉ እዚ ዝበሃል ክስ ከምዘ ቀረበሉ እዩ መጠርጠሪኡ ድማ ከምዘ ተነገሮ ናብ ቤት ፍርዲውን ዛጊድ ከምዘ ቀረበ እዩ በቀድሚ ትማር ረቡዕ እዩ ተኣሲሩ 48 ሰዓታት ይመል ኣሎ ሎማዓንቲ በዓል ብዝብል ምኽንያት አይቀርብን ጽባሕውን በተመሳሳሊ ቀዳም سنبتني يقصل زلو نلعلي 4 معلتات مولو دما اب كي قربنا بيت فردي زصنح زلو مالتيو بمنشاتنا كم زغلصلنا يوحنس مرمرا زنبر خنتات استبع اسكاي ممررحا اب تግራይ አለው ዲዮም ተባይሉ ከምስተሓተተይ ኣብዚ ሕዚ ዋንስ ኣብ ትግራይ استبع اسكاي አመራርሓ አለው ዲዮም ምሳኻ አባስ ዘለው አለው ዲዮም ተባይሉ ከምስተሓተተን ንሱ ድማ ዝኾነ ይኹን ባሲ ዝኾነ አመራርሓ ከምዘብሉ ከምዝመለሰ ብተወሳኺ ድማ ኣብ መንግስት ፌደራል ዝርከቡ ተጋሩ አመራርሓ ምስኦም ከርከበለካ ዲዩ ምስን ጌታቸው ከርከበለካ ዲ ዝብልውን ከምዝተሓተተን እዚ ትራኸብ ዲኻ ተባይሉ ተሓቲቱ ንሱውን ከምዘይራኸብን ምላሽ ከምዝሃቦም እዩ قدمي لكم زغلص خدما نلعلي 48 ساعات ملئ ولو كاب زسرنا بيت فردي قربن قدام نثبت اندما يمصلو نابونا بيت فرد قربلو عدل كم زي لايو زملاخ زلو يوحنس برهانه زلو خنتات نزي يمثل بفلاي اب غازطኛታት زلو دما نا يوحنس مسار سغات كم زفطرلهم እና ተዛረቡም ዝርከቡ ዮሐንስና ቤት ፍርድ ዘይ መቅራቡ ተአሰረሉ ክስ ዘይ ስለዚህ ተገለጸሉ ተጠርጠረሉ ስለዚህ ተገለጸሉ በተወሳኺ ደሞ استأثر لقاطامي بمكينة ترجع زي بالله يونيفورم بزي تخدم وسبات كوسر كله غازديناتات سقعت كم زفتره بتلفزيون تግራይ يسرحو زنغرنيوم بحفشا يوحنس كساب حزي انت يزمثل ابي لو زبل اذا حاتتنا يو نزي يزمثل ስለተከታተልኩም እና ነመስግን ላንዳ ሪፖርት ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ድማ ስድራዚ ዩቲዩብ ቻናል ክትሆን ሐትት ሰላም